پەيغەمبىرىمىز مۇشۇنداق سورۇنلاردا نۇر چوڭ يىغىلىشتا ئولتۇرسا، بىر ياش بالىدىن بىرسى كەلدى. ائزن لي في الزنا يا محمد. ئەي مۇھەممەد، مېنىڭ زىنا قىلغۇم كېلىپ قالدى. ماڭا بىر زىناغا رۇخسەت قىلساڭ. زىنا قىلغۇم كەپ قالدى، ماڭا پەتىۋا بەرسەڭ زىنا قىلاي دېدى. رەھمەت پەيغەمبىرى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم گەپ بولغۇچە ساھابىلىرىمۇ شۇنى تۇرۇپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، توختاڭلار. ھەممىنى توختىتىۋېتىپ، ئەي بالا، سەن ئۆزۈڭنىڭكى ئانىسى بىلەن باشقىلارنىڭ زىنا قىلىپ تۇرۇشىنى كۆرۈشنى ياخشى كۆرەمسەن؟ ياق، يا رەسۇلاللا. ئۆزۈڭنىڭ ئاچىسى بىلەن باشقىلارنىڭ زىنا قىلىپ تۇرغىنىنى ياخشى كۆرەمسەن؟ ياق، يا رەسۇلاللا. ئۆزۈڭنىڭ ئايالى بىلەن باشقىلارنىڭ زىنا قىلىشىنى ياقتۇرامسەن؟ ياق، يا رەسۇلاللا. ئۆزۈڭنىڭ قىزى بىلەن باشقىلارنىڭ زىنا قىلىپ تۇرغىنىنى كۆرۈشنى ياخشى كۆرەمسەن؟ ياق، يا رەسۇلاللا. ئۇنداق بولسا سەن نېمە بولاپ كىشىلەرنىڭ ئانىسى بىلەن زىنا قىلغۇڭ كەلدى؟ نېمە بولاپ خەقنىڭ خاتىنى بىلەن زىنا قىلغۇڭ كەلدى؟ نېمە بولاپ خەقنىڭكى ئايال قىزلىرى بىلەن، ئاياللىرى بىلەن زىنا قىلغۇڭ كەپ قالدى؟ ئوخشاش ئەمەسمۇ؟ دېگەن ۋاقتىدا بۇ ياش ئەشەدە تەسلىم بولاپ يوۋۇشۇپ قالدى. ھەزرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئۇلۇغ ئاللا، مۇشۇ ياشقا ھىدايەت قىلغىن، قەلبىگە مەسىيەتنى ئۆچ كۆرسەتكىن دەپ دۇئا قىلدى. ئۆلۈپ بولغۇچىلىك مۇشۇ بالىنىڭ قەلبىدە زىنا فاھىشە يامان كۆرۈلىدىغان بولۇپ. مانا بۇ، مانا مۇشۇنداق نادان ئادەملەرگە ئىلمىي سۆزلەش كېرەك، چىرايلىق سۆزلەش كېرەك. قۇرئانى كەرىمدە ئۇلۇغ ئاللا تائالا، ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. مانا ئاشۇ ئايەتتە ئاللا نېمە دەيدۇ؟ ادع إلى سبيل ربك. چاقىرغىن، ئى ھەبىبىم مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەبىبىم مۇھەممەدنىڭ ئۆلىما، دەۋەتچى ئۈممەتلىرى، سەن رەببىڭ ئاللانىڭ تەرىپىگە، ئاشۇنداق رەببىڭنىڭ يولىغا سەن ھېكمەت بىلەن، چارە تەدبىر بىلەن چاقىرغىن. چىرايلىق سۆزلەر بىلەن چاقىرغىن. وجادلهم بالتي هي أحسن. ئەھلى كىتابلار بىلەن، ناسارالار بىلەن سەن چىرايلىق ئۇسلۇب بىلەن جېدەللەشكىن، يەنى مۇنازىرىلەشكىن. ئەڭ مۇشەددىد كاپىر بولغان پىرئەۋن ئەلەيھىللەنە، ئاشۇنىڭ قېشىغا ھەزرىتى مۇسا ئەلەيھىسسالام بىلەن ھارۇن ئەلەيھىسسالامنى ئەۋەتكەن چاغدا، وقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. گەپ قىلغان چېغىڭلاردا، ئەي مۇسا بىلەن ھارۇن، پىرئەۋننىڭ قېشىغا بارغاندا يۇمشاق گەپ قىلمىغىن. يۇمشاق گەپ قىلىڭلار، چىرايلىق گەپ قىلىڭلار. ھېچ ئەمەس بۇ خۇدادىن قورقار. ئاشۇنداق ئاللاھدىن قورقمايدىغانلىقىنى بىلىپ تۇرغان، ئاللا بىلەتتى ئۇنى. ئاشۇ پىرئەۋننىڭ دوزاخقا كىرىدىغىنىنى ئاللا بىلەتتى. ئاشۇنداق مۇشەددىد كاپىرنىڭ ئۆزىنىڭ ئىمان ئېيتمايدىغانلىقىنى ئاللا بىلىپ تۇرۇپ، لېكىن يەنە ئاللا تەبارەكە ۋە تائالا چىرايلىق گەپ قىلىڭلار، يۇمشاق گەپ قىلىڭلار دېيىشىدىكى سەۋەب، پەيغەمبەر دېگەن ئۈممەتكە ۋەكىللىك قىلىدۇ. ئۈممەتنىڭ مۇقتىداسى بولىدۇ. كەلگۈسى ئۈممەتلەر، كەلگۈسى دەۋەتچىلەر، كەلگۈسى ئۆلىمالار گەپلىرىنى سېسىقلاشتۇرمىسۇن. كاپىركەن دەپ خۇدانىڭ دىنىغا چاقىرغان ۋاقتىدا قوپال گەپلەرنى قىلىش ئارقىلىق مانا بۇلارنى يامانلىتىپ سالمىسۇن دېگەنلىكنىڭ جەھىتىدىن جانابى ئاللا تەبارەكە ۋە تائالا شۇڭا ئەھلىلەرنىڭ ئۆزىنى دەۋەت قىلغان ۋاقتىڭلاردا پىرئەۋندەك كاپىرغىمۇ يۇمشاق گەپ قىلىڭلار، چىرايلىق گەپ قىلىڭلار.